السلام علیکم ورحمۃ اللہ. سنگا ساری کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ آج تک ٹھیک ہوتا گھر چلا ہے بیٹھو آپ سنگا جتنا ٹھیک ہے یار جگری آج فیض مکان لگاری ہے تدا یار پرانا سعودی تدا مدیر ہے ارباب ہے یہ سارے بھرا ساری ایجنسی عالم 80 70 بھی ہر وقت ہوتے ٹھیک ہو سنگت خوش ہو گھر چلا ہے یہ طرح چھوٹے لالا بھرا ہے آج انصار خان کو جان دو سارا دوست ہے پیارا بھرا ہے آج یہ کو گران دے تے ادو شہد خان سے رانے دے بھی بیٹے نہیں جاتا تے شہد خان سے کام کرے تو بھڑتے یہ بڑے میں دس نہیں سکتا دا آج اندر کیرے کام رہا ایک کام کرے مزدوری نہ بڑھ دے مزدوری نہ اے جی سارا بھرا ہے دوست ہے سردار حاجی فیض اللہ خان رستمانی لگاری صاحب نہیں اے جرنا وڈیرا یعقوب خان کھتران صاحب ہیں اے سارے صحابی بھراوی ہیں دوست بھی ہیں سینئر صحابی ہیں سی اے سارے سینئر صحابی ہیں چیف ایڈیٹر صاحب ہیں سی اے ابرائی آواز پاکستان دے سردار عمران خان میرانی صاحب سارے استاد صاحب بھی ہیں سارے قابل احترام ہیں اے میں دوست سارے کٹھے آتے ہیں دل آدھا پہ میں ویڈیو بناؤں دوستوں نال شیئر کروں بٹ کا بلاؤں اے دیکھا نکا نکا جھیڑا لے بیٹھے سن دیں بلا تو نال بھی شیئر کریں دوستوں کوئی ٹکٹ وغیرہ سعودی عرب عمان مسقط بحرین دبئی جی کوئی ہے رابطہ نمبر سے لکھا کھڑا ہوتی سنا رابطہ کرو تو کوئی وزٹ کروا تو سعودی دا دبئی دا مسقط بحرین قطر کوئی ملک نہیں ہوتی انشاءاللہ رابطہ کرو تو یہ سکرین دے نمبر سے لکھا کھڑا ہوتی جی میں آج تک لکھا کھڑا ہوتی بالکل بالکل لے کریں گے لکھتا ہے انشاءاللہ آج فیض ہوتی کریے مجھے کے پیسے کے ادا نکا نکا جھیڑا لے بلا وہ ذرا شیئر تے کرو کیا دے پاوے ایک دیکھو یہ اللہ یہ گلا گلا پہنچی ادا کلا والی پاتی ہے ساری نکال کتنا شروع ہے یہ قوم کتنے بڑے میں شادی زندگی نہ کرتے یہ کیا وجہ ہے یہ شیخ رشید والا کام ایک شادی کا رشتہ ایسا ہے ایسا پی ٹی دے جالے ہوں ادا گالے دی ووٹر ہی ہوں سپورٹر بھی ہوں ورکر بھی ہوں ٹھیک ہے شیخ رشید سارا یار ہے سارا قابل احترام ہے بٹ کا ہر جگہ ہوتی ہے بھائی باقی حال وال گندے یعقوب کا آج تک شادی نہیں کی چکر کیا ہے شیخ رشید شادی نہیں کرے گا پہلے بتا نور ہے تیرا راشن نہ ملتا اور پی ٹی آئی راشن مل گیا شیخ رشید دی یار تیرا ایمانداری ہے کی سب باپے دے سب باپے دے لہٹی کرتا سب آوے دے سنا پورے پاکستان دے وزیر کرے پہلے وزیر شیخ رشید ہے جنہیں اپنے کو حال ہی تک کئی پروٹوکول نکالی کہ صرف لال ہمیں نکلے بغیر ون دے کوئی غریب خانے بیٹھا رہتا ہے کھٹڑے دے لوگ کے نال مشغول کرے جا رہا ہے پاٹ لے جا رہا ہے جوان بندہ ہے جوان بندہ ہے کتنے سال دیکھنا اگر کریکٹ ہو گیا ہار بنے گی بڑے جوان ہری بیٹھے ہاں جی یہ تے حال دے ویندا اندر ایک رشتہ ہی دا دیکھن پے گی ہون دی گال ہے 5-8 دن وہ اگے دا میں رشتہ ہی کو دینا پیا میں کو گال کنفرم دے گی 1000 میں کو دستی دیو 1000 کے وجہ کی صحیح گال ہے گال تو نہیں ہے سمجھ ایران جی میں رشتہ کرنے تو اترے ادا مجھے 2.5 لاکھ میں تجھی میں پہلے اپنی لڑکی کو دے دیتا ٹھیک ہے گال بات فائنل دے کے ترائے جڑے ماں دا فوٹو دیتے انہاں کے سب پسند ہے اگے یہ کو کیا کہ 20000 ہونڈے تو میں شادی پا لے کرنا وہ والا بے جڑے آ گئے اگے کو 1000 دستی دے 1000 دے فون کرنا تو وہ 1000 میں کم دے دی ہاں کتے ہی دلہا دے میری گال سنے ایران کی شادی کی تھی 1000 میں ایران میں شادی دی نہیں تے 7-8 لاکھ روپے دے پائے یار 1000 پر تری وجہ کے سب 2000 دے دے اللہ کا کردا نہ تیرے چیک کر لیا پہلے تو لوگ کروں دے اپنے استاد ہی چلا ویسے یار مان لے اچھا میں نہ تھی کو رکھے نہ بڑا لوگ اکثر لکھندا کہ یہ کیا کردا میں یہ کردا یہ کو میں کیا ہے ٹھیک ہو خوش ہو جی الحمدللہ شکر ہے اللہ کا کرم ہے بالکل آج تے YouTube چینل دا بندہ ہوتی وجہ ساری ویڈیو دا ہاں ہر ایک اللہ دا بندہ میں بحرین اور جدا ویدن ہے سپیشل ویڈیو بنا آئی سے تو ویڈیو ادا بحرین جلے بنی ہاں سارا ویڈیو بنا ویڈیو میں YouTube اپنے چینل بحرین جلے بنی پاس پر میرا 10 سال دا بنیا لاتے 10 سال دا پاس پر میرا بنیا لاتے ویزٹ تے ذمہ دی گیا نا نا انشاءاللہ ویزٹ بھرا انشاءاللہ بھرا میں واٹس ایپ کرے ساتھ لو ویزٹ جلے کٹواویں میں بڑے سی پیسے تے اکاؤنٹ بھیج چھوڑے سان چلا ولا ٹکٹ کرا مہینے کا لسان دے کے نا لسان سے بس ماشاءاللہ لسان سے دور میرے کو تو آ جائے پھر دے میں سعودی نہ دو نہ دا ایک تو لسان ریوی دا ہونے کا کچھ کہتا ہوں یہ لسان دے دے تو ہے ایک وہ بھی ہے خصوصی ہے
एक नकल तकील है आज फैल लगे मैं मेरी ना तो समझ लो अच्छा आज नाल एक गाड़ी लगा दे उनके हाँ तमाम दरिया जो का बात है अच्छा गाजी यार है अदा एक निक्का जी प्यारा जी एक डोड़ा सुना था जे अगले बार सुने ना असा संगति मुखलस बुले दे रहे थे सारा मुखलस के किना ना जावे एक में प्यारा प्यारा जरा ना डोड़ा सुना था दोस्त ना दिल खोल दी कोई थोड़ा ये तू भाई सुना है बलोच ओ अपना सुने दी तू पहले अपना सुना भाई यार मैं ज्यादा नहीं थे जो लोग समझते नहीं YouTube तो आपकी समझ गए तुम आपने देखो आदत बातें सुमन दी है आज फैल ते जरा दौड़ा था जी मैं देखो आदत बातें सुमन दी है तू सुमदा में बातें तू आदा में ना छोड़ वेदा वल सुमदा में हाथे वाह सही वाह वाह तेरी लालच दी जो यार जो है वाह वाह तुम्हें लालची हमें क्या पता इमरान गुल तुम्हें दर्द मिले ये को भाई में चिचरा मिचरा सुना था आता संगत साथ में दिया होगा बाहर मूर्ति में बाहर यार है कितने सुनावन फरमाइश की थी बेटा तो की के डोरे का सारा मूड खराब थी गई सियाना थी हां थी रे पैसा जरा खेल पोद तारी डोड़े का आज ये पता को मिर्ची वाड़े भेजना पड़े सुनाओ बाकी भैया का जरा मस्त है को मिर्ची वाड़े भेजो मत तो मिर्ची वाड़े भेज दो मास्टर मैं को खिदमत करेंगे अदा एक निक्का जी सुना था एक फरमाइश मैं भी गाल सुन के आजकल सोने कहीं भी कहीं अदा जुर्माना लाग वे जी गाल इसी थी यार मैं आता या डोड़ा सुना या जुर्माना आगे गाल इसी थी बड़े शहर सुना के उस्ताद हां अच्छा हे कितने सुना चाहिए एक सेकंड वाला सुना जा बलोच के दूल्हा सुना जा बलोच के सुना था सुना जा ई में जा पढ़ ये पढ़ गया कुछ आख दे बलोच की कोई मिसाल होती है एक बार सुना जा छोटे वाला कोई डोड़ा सुना था यार मैं नया काम की बस ठीक है यो बगैर की बड़ी शहर से